بسم اللہ الرحمن الرحیم زمان اقبال حسین دے ز د ملکن درگے د سیدرا جوڑ گڑی عثمان خیر اسیدن کے ما ز مزدوری کو مرورا نہ چاہ قوم نہ پچا بسے ز پیسو دا قوم زما دا لوندا داغی نم نا دیا رے داغی نہ دوی دنن نا سلور بندور دے مخی موبائل اگستے ہو پدی روزہ کی بیا بکی دا کالی چھٹیاں شوے بیا چکل دا کالی چھٹیاں ختم شوے بی بما پس سوال جواب کو ز دوی درے ور دیرو گختما پاخرہ کی دوی زما سر اصرار بابو موبائل دے ماور تبیخا خبر مسئلہ حل کی گی دا موبائل شو دے ما تو جواب کی دے ٹول ٹول گی چھ تو سبالا چارجر دی جنہیں لوگ کا جدہ چارجر روڑی اور تو پنہ بجے بان دراشا ستا سر بمونگا مسئلہ ختم کو ما یو ٹک دا زو پا بوبان پنہ بلکہ پنہنی میں بانے دلدہ کے رائے لما چھ دلدہ کی کین استما دا زما دا کورو آدھا دن لورا لا اور دی تیوی چھ لکہ مونگا را غلی ہو تا سو دا جنہیں مرا دا خڑے دا تا سوی چھ دا بدا موبائل پارمٹ گئی بلکل دا غراوالے چھ دا موبائل پارمٹ گئی دوی پا جواب کی دا کاغذ رویستو دا دینا دا غواف لے دوی پا جواب کی ماتا دا دا غرویستو چی منگا ستا دا لور دا کالج نا مستقل نو باسو خو دا با کالج تا نرازی دا با صرف انتحان نرازی دو میاشتے درے میاشتے انتحان تا پا دی دی چی زمان لور پا کالج بند شی زمان لور با انتحان سور کی خبر سوال جواب کھڑے ترنگو کو زما فستا بے راوڑے او دا با مونگ دل دا کی بار مرکنا